سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ ڈاڈے؟ جوڑ ڈاڈے، وشے؟ وشے، شکرے۔ اللہ وش و خیر بکن۔ تو ہمے کہ منی دپا کپے نا، منی کار نہ بن، من نزانی چیے واسطہ۔ ناکو تو ہوں گپ کنے۔ ہاں۔ مردم انسانے، بری بری چو مردم دماغ کار نہ کن، آئی، آئی۔ سرچ کار نہ کن۔ نو گپ تو گپتگ و داشتا، گپتگ و داشتا۔ ما مسکرا کئی ونچو، من تئی مسکرا کئی بزاں، ما ہمیشی کہ من ترا بزاں ڈیک بدئیں، منی کار نہ، من چو مسکرا گپ۔ او، ہمیں گپا بکن مردم دل وش بی۔ او۔ شر تو منا بگوش انو تو ترا اور گواتا گونے۔ کجا گو باریں؟ ما رئی چو ای مچک دگہ دا ڈگار کا دو دانا تشکی کا چاری۔ او من دو پس داشتا۔ اے پس شدی کم بزگا حق دیاں۔ اے کم کہ کا رسینی نو دینی۔ ناکو چونیں پساں باریں گڑا باریں شریں پساں تئی؟ پس وا او شر۔ یکی و بیلئی، دومی ملکی۔ شر ناکو شن تو چونیں کا دیئے؟ کجام یا؟ بیلئی یا؟ بیلئی یا مئے اسپس دئیں۔ شر ملکی یا گڑا؟ ملکی ہم اسپس دئیں۔ شر ایشاں گڑا تو شپا کجا بندے؟ کجام یا؟ بیلئی یا؟ بیلئی یا ما واڑا بندیں۔ شر گڑا ملکی یا؟ ملکی ہم واڑا بندیں۔ شر تو منا شم بگوش بائے کنے؟ کجام یا؟ بیلئی یا؟ بیلئی یا نہ با نہ کئیں چو۔ شر گڑا ملکی یا؟ ملکی ہم با نہ کئیں۔ بائے نہ کنے؟ انا۔ شر ناکو ترشترے انگتا چی؟ کجام؟ بیلئی۔ بیلئی ترشترے۔ شر ملکی؟ ملکی ہوں ترشترے۔ شر ایدا وڑا روا بی؟ کجام؟ بیلئی۔ بیلئی او روا بی۔ گڑا ملکی؟ ملکی ہوں روا بی۔ چو گڑا پزوریں گوشت ورگ بی؟ کجام؟ بیلئی۔ بیلئی او ٹوپائیں ماشاءاللہ۔ شر گڑا ملکی؟ ملکی ہوں ٹوپائیں۔ ہاو؟ ہاو۔ رنگ چونیں نے؟ کجام یہ؟ بیلئی ہے۔ بیلئی سہرے۔ گڑا ملکی ہے؟ ملکی ہوں سہرے۔ ہاو؟ ہاو۔ ہرچ گپی کنے، کجامی ہے، کجامی ہے؟ چو بی مرچی ناکو، کجامی ہے چابی سرائیں؟ تو ہبری کو؟ ما؟ اور اشی ما ترا جستا ہے تا؟ ہاں۔ تو ما چکا کوئٹہ دیم دیں وانگا۔ تو باریں دیم the را دا وانگا؟ کجام؟ کجام؟ بیلئی۔ چی؟ نو کر ریش چی؟ ایشی مرچی پدا منی ہوش بو۔ چک ما وتی بیلئی کو۔ میرے بچہ بنگالی۔ وشیں وشیں ویڈیو چارگ لوٹے توجیل چینل سبسکرائب بکنے۔ منتوار۔